توں انہاں سیاسی لیڈراں کول منگدیں جیڑھے پرچی دے واسطے پتہ نہیں کیندے کیندے در اتے ویندے۔ اوں ویلے نہ انہاں کوں رافضیت یاد ہوندی ہے، نہ خارجیت یاد ہوندی ہے، نہ انہاں کوں صحابہ یاد ہوندے، نہ انہاں کوں عقیدے یاد ہوندے۔ اوں ویلے ہر بے ایمان دے در دے اتے بلکہ تݙی وچھائی ٻیٹھے، جھولی اݙ کے کھڑے ہن گدا، ووٹ ݙیو چا بنام خدا۔ اللہ اکبر، واہ، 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 واہ۔ اوں ویلے کہیں مسلک یاد نہیں ہوندا۔ انہاں دے کولوں توں منگدیں، اوئے کیوں مانگ رہا ہے مانگنے والوں سے، اللہ سے مانگ دینے والا۔ واہ، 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 واہ۔ کیوں مانگ رہا ہے مانگنے والوں سے، اللہ سے مانگ دینے والا وہ ہے۔ آپ نے گج بج کے اللہ دی توحید دا جھنڈا اچا کیتا۔ حالانکہ میں تہاکوں بڑی ٹیکنیکل ڳالھ ݙساواں، بڑی ٹیکنیکل ڳالھ ݙساواں، کیونکہ میں پیری مریدی دے ماحول دے وچ وڑ کے کوئی ݙٹھا ہے۔ خانقاہی نظام، خانقاہی لنگر، خانقاہی نظام دے سسٹم تاں چلدن جے اگر مریداں دے ذہن دے وچ زیادہ توں زیادہ پیر دی عقیدت، پیر دی محبت، پیر دی نیاز مندی، پیر دا ادب، پیر دا احترام۔ بھی بس پیر، بس پیر، بس پیر، اول پیر، آخر پیر، ظاہر پیر، باطن پیر، تہاݙا حاجت روا پیر، تہاݙا مشکل کشا پیر، تہاݙا روزی رسان پیر، تہاکوں ٻچڑے ݙیوݨ والا پیر، تہاکوں نوکریاں ݙیوݨ والا پیر، تہاکوں پتر ݙیوݨ والا پیر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پیر اپݨے آپ کوں عقیدتاں، محبتاں، الفتاں دا اگر مرکز بݨا کے مریداں دے سامݨے پیش کریسی، مرید جھکسن ہی سہی، ہتھ وی چمسن، پیر وی چمسن، نذرانے وی ݙیسن۔ لیکن او پیر کیسا پیر ہے جیڑھا پیر قدم قدم تے آہدا ہے، اللہ، اللہ۔ اگر مرید آکھے، سئیں، تساں مہربانی کرو، او پیر فرمیندے، میں کیڑھی شے دی مہربانی کر سڳداں، او مہربانی کرو۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ حضور، اگر تساں فرماؤ تاں میرا کم تھی ویسی، ضرور تھی ویسی۔ او مرشد رو کے فرماوے، میݙی اے جرات نہیں۔ میں وی دعا کرنا تے توں وی دعا کر۔ اس حاجت روا دے سامݨے، اس مشکل کشا دے سامݨے، ہو سڳدے میݙی دعا کولوں او پہلے تیݙی دعا سݨ لو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہو سڳدے میݙی دعا دے کولوں، جیڑھا پیر منبر تے ٻہہ کے آکھے، اوئے سݨو، میݙی حیثیت اس بادشاہ دے سامݨے کہ جے تہاݙے پیراں دے تلے ککھ پئے نے نا، انہاں ککھاں توں وی ہولی ہے۔ اوندی بارگاہ چ میری حیثیت، میں کیواں؟ کیا بات ہے، واہ، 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 واہ۔ جیڑھا پیر ایں توحید لوکاں دے ذہن وچ ٻلہاوے، قدم قدم تے آکھے، اللہ فضل کرسی، اللہ فضل کرسی، اللہ کرم کرسی، اسیں کجھ نہیں ݙیݨ جوڳے، جو سانوں وی تے تہانوں وی او ݙیݨ والا۔ اللہ فرمائے، جے اگر توں فاذکرونی، ساری زندگی میݙا ذکر ہی کریسیں، اذکرکم، ول میں مخلوق دے کولوں تیݙے نعرے لویساں، تیݙے ذکر کرویساں، تیݙیاں محفلاں کرویساں، تیݙی شان بیان کرویساں، تیݙے عرس ہوسن، تیݙیاں محفلاں ہوسن، تیݙا تذکرہ ہوسی، تیݙیاں تعلیمات ذکر کیتیاں ویسن، تیݙا کلام پڑھا ویسی، تیݙے دیوانے، تیݙے مرید، تیݙے عاشق گج وج کے آکھسن، حق نصیب، حق نصیب، حق نصیب، یا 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 نصیب۔ واشکروا لی ولا تکفرون۔ واہ، واہ، واہ۔ فرمایا، تساں میرے واسطے شکر ادا کرو، لفظ میرا شکر ادا کرو۔ تے میریاں نعمتاں تے مہربانیاں تے میری ذات دا انکار نہ کرو۔ ہک نکتہ صرف مدرسین نال، جیڑھے شعبہ تعلیم و تدریس نال متعلق ہن، اے انہاں واسطے میں جملہ عرض پیا کرینداں۔ فاذکرونی، بنی اسرائیل کوں فرمایا، یا بنی اسرائیل اذکروا نعمتی، تساں میری نعمت یاد کرو۔ ایں امت کوں اے نہیں فرمایا اذکروا نعمتی، فرمایا اذکرونی، میکوں یاد کرو۔ فرمیندے، وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ کہ اگر تساں میرا شکر ادا کیتا، جی، تاں میں تہاݙے تے مہربانیاں ودھا چھوڑیساں۔ اور یار، اساں اللہ دا جتنا وی شکر ادا کروں، جی، اوندیاں بے شمار کرم نوازیاں۔ بے شک۔ انہاں چوں ہک کرم نوازی اے وی ہے کہ اللہ نے ساکوں مرشد ایسا عطا فرمایا۔ کیونکہ پیر دی ڈیوٹی کیا ہے؟ جی۔ پیر دی ذمہ داری کیا ہے؟ پیر دا منصبی تقاضا کیا ہے؟ مرید کر کے اوکوں ڳاری چ پھسا ݙے۔ ہائے، ہائے۔ ہݨ پوری زندگی واسطے توں پھس ڳئے۔ ہݨ توں میرا مرید ہے۔ ہݨ میرے پاروں لڑ، میرے پاروں بھڑ، میرے پاروں جنگاں مل ڳئن، سب کجھ۔ کیوں؟ ایں واسطے کہ توں میرا مرید ہے۔ اچھا، چلو، اے ساریاں ذمہ واریاں مرید دی، پیر دی کیڑھی ذمہ واری؟ جی۔ واہ، واہ، واہ۔ میں تہاݙے کول پچھدا پیاں، اے ساریاں ذمہ واریاں تے مریداں دیاں ہیں۔ مرید انڈے ویچے، ککڑ ویچے، ٻکری ویچے، لیلاں ویچے، کوسیاں کٹھیاں کر کے بھاویں ٻوہے ویچے، داݨے ویچے، گھر ویچے، جیڑھی شے ویچے، پیر دیاں خرچے وی پورے کرے، لنگر دے وچ وی ݙیوے، پیر دی خدمت کیتی آوے، پیر دی کیا ڈیوٹی ہے؟ حضور نصیر ملت رحمۃ اللہ علیہ فرما ڳئے کہ جب حشر میں جمع ہوگی ایک خلقِ کثیر، جب حشر میں جمع ہوگی ایک خلقِ کثیر، کانپے گا جلالِ حق سے انسان کا سریر، کانپے گا جلالِ حق سے انسان کا سریر، تھے ان کے مریدوں کے عقائد کیسے، اس بات کے ذمہ دار ٹھہریں گے یہ پیر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تھے ان کے مریدوں کے عقائد کیسے، اس بات کے ذمہ دار ٹھہریں گے یہ پیر۔ پیراں کوں پچھا ویسی، پیرو، مریداں کولوں صرف نذرانے بٹورے ہاوے، انہاں دے کوئی عقائد دی وی اصلاح کیتی ہاوے، انہاں کوں شرک توں بچایا ہاوے کوئی نہیں؟ اللہ دی توحید، عشق مصطفیٰ، مودت و الفت اہل بیت، احترام صحابہ، نسبت اولیاء، حلال کھاوݨ دی تلقین، حرام توں بچݨ دی تاکید، سچ ٻولو، پورا تولو، بے ایمان نہ تھیوو، شریعت دے حدود نہ توڑو۔ ہر پیر اپݨے مرید کوں تلقین کرے۔ میں ہک آئینہ تہاکوں ݙکھیندا پیاں، اوں آئینے دے مطابق جے ناراض تھیوو، تے جیڑھا ناراض تھیوے، اوکوں لنگر کھادے بغیر اجازت ہے۔ شاہ صاحب، توجہ ہے نا؟ تے جیڑھا ناراض نہ تھیوے، میں انتظامیہ کوں آکھساں اوکوں ݙو ݙو پیالے ݙے۔ ساݙے قریبی دربار شریف ہے، خواجہ غلام حسن پیر سواگ رحمۃ اللہ علیہ دا ناں سݨے وے کوئی نہ؟ انہاں وی اپݨے مریداں کوں تلقین کیتی، ہک سبق ݙتے۔ ہݨ او مرید کتنا عظیم ہوسی جیڑھا اپݨے پیر دے فرمان تے عمل کریسی۔ میں خواجہ غلام حسن پیر سواگ رحمۃ اللہ علیہ دی تلقین سݨویندا پیاں۔ میں ݙیہدا ݙیہدا سݨدے کیویں۔ اپݨے پیر دی تلقین وی سݨویساں۔ سبحان اللہ۔ او فرمیندے، پیر سکھائی۔ واہ، واہ، سبحان اللہ۔ تساں پہلی واری سݨدے پئے ہو۔ پیر سکھائی ایہا ریت۔ واہ، واہ، سبحان اللہ۔ پیر سکھائی ایہا ریت، ٻہہ وچ حجرے یا مسیت۔ کیا خوبصورت تلقین ہے۔ فرمیندے میݙے پیر حضرت خواجہ عثمان دامانی، حضرت خواجہ صراط الدین، انہاں میکوں اے تلقین کیتی ہے، پیر سکھائی ایہا ریت، ٻہہ وچ حجرے یا مسیت۔ سجدی۔ فرمائے نا، اللہ والیاں دے در تے آؤ، لیکن قبراں کوں سجدہ کرݨ نہ، سجدہ کرݨ نہ آؤ، شرک کرݨ نہ آؤ، بلکہ کچھ لے کے اٹھو اہل صفا کے در سے، کچھ لے کے اٹھو اہل صفا کے در سے۔ یہ در ہیں قریب مصطفیٰ کے در سے، یہ در ہیں قریب مصطفیٰ کے در سے۔ ایمان، یقین، سکون، رسالت، توحید۔ ایمان، یقین، سکون، رسالت، توحید، سب کچھ ملتا ہے اولیاء کے در سے۔ اے شے گھن کے ونڄ، توحید دا نور گھن کے ونڄ، عشق رسالت گھن کے ونڄ، سکون دی دولت گھن کے ونڄ، یقین دی دولت گھن کے ونڄ، ایمان دا خزانہ گھن کے ونڄ۔ یار، اللہ ساکوں ایجھا پیر ݙتا، جیں ساری زندگی علم دے ذریعے، عرفان دے ذریعے، معرفت دے ذریعے، تلقین دے ذریعے ساکوں شریعت دی راہ ݙکھائی، اللہ دی رضامندی دے رستے عیاں کیتے۔ اساں ایندے تے جتنا ہی شکر ادا کروں، کروں ادا؟ نہ، نہ، تھوڑا جیہا ٻول ٻولو۔ میں کہنا، کروں ادا؟ چلو، میرے نال ذرا رل کے شکر ادا کریسو۔ کلھا نہ کراں، تساں رل کے کریسو۔ شکر ہے، شکر ہے ساکوں خدا، شکر ہے ساکوں خدا، شکر ہے ساکوں خدا، مصطفیٰ دا در ملے۔ شکر ہے ساکوں خدا، مصطفیٰ کوئی نہ کہ مظہر مہر علی، مظہر علی، مظہر تصویر بابو جی جو ہے، مظہر مہر علی، تصویر بابو جی جو ہے، مظہر مہر علی، تصویر بابو جی جو ہے، قامت زیبا ملی آہے، قامت زیبا ملی، ہاں، قامت زیبا ملی، چہرہ انور ملے، قامت زیبا ملی، چہرہ قامت زیبا ملی، چہرہ علم وچ، اخلاق وچ، علم وچ، اخلاق وچ۔ اڄ آکھݨ ٻہوں سوکھا ہے۔ واہ، واہ، واہ۔ ہر کوئی اپݨے اپݨے پیر دے متعلق آکھ سڳدا ہے نا۔ سبحان اللہ۔ باعث علوم فلاں۔ جی، جی۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ہر کوئی آکھ سڳدا ہے اپݨے پیر دے، وارث علوم فلاں۔ جی۔ یار، اللہ واسطے میں ہتھ جوڑ کے آہداں، انہاں دے متعلق اے لفظ ہے کہ وݙیاں دا گلہ تاں نہ کرو۔ انہاں اورلیاں دے نال اے لقب لا کے وݙیاں دا ناں تاں خراب نہ کرو۔ پرلا آکھسی، اچھا، انہاں دے علوم ایہے کجھ ہن جیڑھے حضرت بیان کھڑے کرے۔ پرلے آکھسن یا بزرگاں دے، جد اعلیٰ دے، ایہے کجھ علوم ہن جیڑھے حضرت بیان کھڑے کرے۔ جیڑھے امتیاں دے لفظ پکڑ کے یا زیادہ توں زیادہ کہیں روایت دا ٹکڑا چا کے تے پچھوں اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم پڑھن جا، آخر تے صدق اللہ مولانا العظیم آکھ چھوڑے، جنہاں کوں اے پتہ نہ ہووے کہ قرآن ہے یا کہیں ٻئے دا جملہ ہے، پرلے آکھسن او وارث علوم ہے۔ جیڑھے 15 منٹ دی تقریر دے اندر ݙو جملے اردو دے، ہک سرائیکی دا، ہک پنجابی دا، جیڑھا گلابی ٻولی ٻولے، سدھی اردو جیڑھا نہ ٻول سڳدا ہووے، تساں اوکوں آہدو وارث علوم فلاں۔ اے ساری تاں خیر ہے، اپݨیاں بزرگاں دا گلہ تاں نہ کرا، اے لقب انہاں نال لا کے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حق نصیر، حق نصیر، حق نصیر۔ میں دل چوک تے آہداں، اگر اساں حضور نصیر ملت کوں وارث علوم مہر علی آہدے ہیں، ایندے تے زمانہ گواہ ہے، کروڑاں لوگ گواہ ہیں۔ تقریر ہووے، تحریر ہووے، ختم نبوت دا مسئلہ ہووے، تصوف ہووے، روحانیت ہووے، شریعت ہووے، طریقت ہووے، تحریر ہووے، تقریر ہووے، صورت ہووے، سیرت ہووے، شکل ہووے، چال ہووے۔ نصیر ملت کوں ݙیکھ کے جے مہر علی پاک یاد آوے نا، حد تک آئے اساں سچ آہدے۔ میں تاں جملہ آکھساں، محسوس ضرور کرا، لیکن ناراض نہ تھیوا کہ سرکار مہر علی پاک نے اوں دور دے اندر جیڑھے ویلے انگریزی حکومت دی چھتری تلے یہود و نصاریٰ اور ہندوآں دی ملی بھگت نال مرزا غلام احمد قادیانی نے نبوت دا دعویٰ کیتا۔ تے اوں ویلے کملی والے خود تاجدار ختم نبوت نے سرکار مہر علی کوں فرمایا، مہر علی اٹھی، ایں بے ایمان دا مقابلہ کر۔ وقت گزردا رہیا، گزردا بعد پاکستان وی بݨ ڳیا۔ بدقسمتی نال پاکستان دی حکومت دے وچ سازشاں، مختلف قسم دے وچ جراثیم شامل تھی ڳئے۔ ول اگر مرور زمانہ توں بعد پھر اگر پاکستان دے وچ اور خود انگلینڈ والی مرزا قادیانی دے پوترے مرزا طاہر کوں اگر ختم نبوت دے موضوع اتے مناظرے دا اور مباہلے the challenge کیتا، وارث علوم مہر علی قبلہ نصیر ملت، نعرہ رسالت، نعرہ حیدری، حق نصیر، حق نصیر، حق نصیر، حق نصیر، حق نصیر۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دور حاضر دے اندر خود اہل سنت و جماعت کوں پارہ پارہ کیتا ویندا پئے۔ اڄ کھل کے کجھ لوگ سامݨے آ ڳئے۔ سنی سݙوا کے وکالت یزید دی کرے۔ سنی سݙوا کے یزید دی حمایت، یزید دی وکالت، یزید دی صفائی۔ کوشش کرنا، اہل بیت دا مقام گھٹے، یزید تے اوندے خاندان دے شان اتے تھی۔ اے سارے کول ہݨ فتنہ آیا۔ لیکن حضور نصیر ملت رحمۃ اللہ علیہ سن 89 دے وچ کتاب لکھی ہے، نام و نسب۔ ذرا انگلی تے ڳݨ ڳݨ کتنے سال تھی ڳئے؟ چوہدری صاحب، 89۔ تساں پڑھے لکھے آہدے ہو، 89۔ 89۔ ڳݨ کتنے سال تھی ڳئے؟ 34 سال پہلے حضور نصیر ملت نے نام و نسب لکھی ہے۔ اوندے وچ آپ نے باقاعدہ اے سرخی قائم کر کے اصطلاح قائم کیتی ہے۔ فرمایا، اے خیال کراہے، دھوکا نہ کھواہے، صرف لفظ سنی تے نہ بھلاہے۔ فرمایا، سنی دیاں ݙو قسماں ہن، حسینی سنی، ٻیا یزیدی سنی۔ اوں ویلے اساں حیران تھیندے ہاسے کہ یزید دی جیڑھی وکالت کرݨ والی ٹولی ہے، او تاں سنی ہے ہی نہ۔ او تاں ہن ہی پئی بلا۔ پیر صاحب نے یزیدی سنی کیوں لکھے؟ اڄ ہݨ پتہ لڳ ڳئے، سنی سݙوا کے، سنیاں دا چولا پا کے، سنیاں دا لباس پا کے، سنیاں دے معتبر بݨ کے وکالت کریندے یزید دی، حمایت کریندے یزید دی، یزید کوں بے قصور ثابت کرݨ واسطے، یزید کوں بہشتی ثابت کرݨ واسطے ایݙی چوٹی دا زور لڳا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ ہک پیغام دا جملہ سݨ گھنو، زندگی دا کوئی پتہ نہیں۔ یزید دے افعال، یزید دے کرتوت، یزید دا کردار، ایندے اتے تقریباً 1100 سال، 1200 سال دے درمیان سیرت نگاراں، محدثین، علماء، فقہا، ساریاں یزید کوں فاسق، فاجر آکھے، ظالم آکھے، کنہاں نے کافر وی آکھے، لعنت وی کیتی۔ اساں نہ تاں یزید دیاں انہاں کرتوتاں دی وجہ توں قصوروار یزید دے والد گرامی کوں سمجھیندے ہیں۔ ساݙا مسئلہ سݨ گھنو۔ یزید دیاں کرتوتاں، یزید دے اعمال، اساں انہاں دے کھاتے چ رہ پئے۔ انہاں دے کھاتے صرف ایہا ڳالھ ہے کہ انہاں خلافت، خلافت راشدہ اور اصول خلافت سائیڈ تے رکھ کے ملوکیت دی بنیاد رکھی۔ بابا سر بابا، ولی عہد بݨاوݨا، اپݨی زندگی پتر واسطے بیعت گھنݨا، ملوکیت دا دروازہ کھولݨا، خلافت دا دروازہ بند کر کے انہاں اے کیتے۔ لیکن عین ممکن انہاں اچھے ارادے نال کیتا ہووے۔ دلاں دے بھید اللہ ڄاݨدا ہے۔ یزید دیاں کرتوتاں دا، اساں یزید دے والد اتے قصور نہیں پیندے، لیکن والد دے صحابی ہووݨ دی وجہ توں اساں اینکوں معافی وی نہیں ݙیندے کہ صحابی دا بچہ ہے، فاسق ہے، فاجر ہے، ظالم ہے، شرابی ہے، مدینے دی مسجد برباد کیتی، کعبے تے پتھر وسائے نے، صحابہ شہید کیتے۔ واہ، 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 واہ۔ ساݙے مسئلے دی سمجھ آ ڳئی ہے کوئی؟ حضور نصیر ملت رحمۃ اللہ نے اوں ویلے خبردار کیتا ہے۔ واہ، واہ۔ لہٰذا اے وارث علوم مہر علی۔ بے شک، بے شک۔ واہ، واہ، واہ۔ علم وچ، اخلاق وچ، تحریر وچ، تقریر وچ، علم وچ، اخلاق وچ، علم وچ، اخلاق وچ، تحریر وچ، تقریر وچ، علم وچ، اخلاق وچ، اخلاق وچ، تحریر وچ، تقریر وچ، فضل باری نال ہر ہک، فضل باری نال ہر ہک، وصف بالاتر ملے، فضل باری نال ہر ہک، وصف بالاتر ملے، وصف بالاتر ملے۔ کوئی ہے خدا۔ بکھ ݙاڈھی نہ لڳی ہووے تاں تھوڑی جئی سبحان اللہ ہو۔ کیا بات۔ توقع جگراتا نہ ہووے تاں ہک واری سبحان اللہ۔ واہ، واہ، سبحان اللہ۔ اے خدا، حاجت روا، مشکل کشا تے وحدہ۔ بے شک، بے شک۔ جاڳدے ٻیٹھے ہو؟ ہے خدا، حاجت روا، مشکل کشا تے وحدہ۔ ہے خدا، حاجت روا، مشکل کشا تے وحدہ۔ ہے خدا، حاجت روا، مشکل کشا تے وحدہ۔ اے سبق، اے سبق ساکوں نصیر پاک توں اکثر ملے۔ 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 ہݨ شعر آ ڳئے۔ ایندے اتے داد میں ادیب لوکاں کول منگساں۔ شرک و بدعت دے مٹاوݨ واسطے لجپال کوں۔ لجپال ہک لفظ ہے۔ ایندا معنی ہے وفادار۔ کیا معنی ہے؟ وفادار۔ اللہ دا ہر ولی لجپال ہے۔ بے شک، واہ، واہ۔ ٹھیک ہے، میکوں معنی دے لحاظ نال ایں نعرے نال کوئی اختلاف کوئی نہیں، سواگی ہو، باروی ہو۔ معنی دے لحاظ نال میکوں نعرے نال کوئی اختلاف نہیں کہ لجپال، لجپال، پیر سواگ، پیر سواگ۔ معنی دے لحاظ نال میکوں کوئی اعتراض نہیں، کوئی اختلاف نہیں، ہر ولی لجپال ہوندے۔ لیکن بحیثیت ہک ادب دے طالب علم ہووݨ دے، فن شعر و سخن دے تھوڑا جیہا طالب علم ہووݨ دے، تے جیڑھی اللہ تھوڑی جئی قافیہ تے ردیف دی سمجھ ݙتی ہے، قافیہ تے ردیف دی سمجھ ݙتی ہے، اوندے مطابق اے قافیہ ڈھکدا۔ یار، جنہاں دا میکاں تے قبضے ہوݨ، او نندر ہی ٻیٹھے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ کاکا، قافیہ نہیں ڈھکدا۔ جیویں او قافیہ نہیں ڈھکدا نا، جیڑھا پیپلز پارٹی والیاں آکھا ہے، یا اللہ، یا رسول، بے نظیر، بے قصور۔ رسول تے قصور، اتھاں لام ہے، اتھاں رے ہے۔ واہ، واہ، واہ۔ توجہ ہے یا کوئی؟ قصور نال نور رلا، حضور رلا۔ صبر کر، ٻیٹھ، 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 سارے تیرے دیکھ رہے، میری تقریر برباد تھی۔ واہ، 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 واہ۔ قصور نال نور رلدا ہے، حضور رلدا ہے، فطور رلدا ہے، ظہور رلدا ہے، اے سارے رلدے ہن۔ رسول نہیں رلدا۔ جیویں او قافیہ نہیں رلدا نا، اتھاں وی قافیہ نہیں رلدا۔ واہ، واہ۔ لڄپال، لڄپال۔ لام ہے، پیر سواڳ، پیر سواڳ، اتھاں کاف ہے۔ جی۔ لام دا قافیہ کتھاں، کاف دا قافیہ کتھاں؟ جی۔ ٹھیک ہے۔ ہاں، البتہ اے نعرہ اتھاں قافیے دے مطابق ڈھکدا ہے۔ لڄپال، لڄپال، پیر سیال، پیر سیال۔ لڄپال، لڄپال، پیر سیال۔ لڄپال، پیر سیال، پیر سیال۔ لڄپال، لڄپال، پیر سیال، پیر سیال۔ لڄپال، لڄپال، پیر سیال، پیر سیال۔ لڄپال، لڄپال، پیر سیال، پیر سیال۔ اوئے لام نال لام ہے۔ لڄپال، سیال، سیال، لڄپال، لال، کمال، جمال، حال۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، بہت خوب۔ واہ، واہ، واہ۔ اگر تساں سواڳی تھی ونڄو ناراض، ساݙے پیر دا نعرہ پئے کھسیندے۔ پہلی ڳالھ تاں ہے کہ ایں نعرے کول او نعرہ پہلے ہے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ ہݨ 50 سال توں پیر سواڳ دربار دے اتے نعرہ لڳݨ لڳے، جبکہ لڄپال، لڄپال، پیر سیال، پیر سیال تاں 30 سال پہلے دا لڳدا ہے۔ کیا بات ہے۔ قبضہ تساں پئے کریندے ہو، اساں چشتیاں دی جاگیر تے کیسا کریندے؟ اللہ اکبر، واہ، واہ، واہ۔ قبضہ کرو، تساں بݨے ودے ہو۔ واہ، واہ، واہ۔ اچھا، ساݙے کول نعرہ چھکیندے پئے۔ یار، نعرہ چھکیندے نہیں پئے۔ تے کوئی تاں متبادل نعرہ ݙیندے پئے۔ کیا بات ہے۔ جی، اگر چڑھنا ہے تاں چڑھوک ݙاڈھے ہوندن بندے۔ ݙاڈھے چڑھوک ہوندن، کھموراں مار۔ اللہ جڑ ونڄو تے میکوں ݙیکھ کے کھموراں مار۔ اگر چڑھوک نہ تھیوو تساں، جی، تو تہاکوں متبادل نعرہ ݙیندے ہیں۔ جی۔ سواڳ، ایندا قافیہ بھاڳ۔ واہ، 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 جی، کیا بات ہے، کیا بات ہے۔ سواڳ، بھاڳ، جاڳ، سہاڳ۔ جی، واہ، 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 جی۔ یہ کافی ہے۔ ٹھر ٹھر کے نعرہ مارو۔ میں آپ نعرہ پیا مرینداں۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ عرس آیا کھڑا اتوں، میرے خلاف تقریراں کرواوݨ تاں سوکھ ہے، لیکن میرے نعرے تے غور کرݨ ذرا اوکھ ہے۔ میکوں مندے کڈھواوݨ سوکھ ہے، لیکن لفظ تے غور تاں کر یار، اگر سدا پسند آوی تاں عمل کر، نہیں تاں چوڑا خرچہ تھیندا پیا۔ واہ، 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 واہ۔ ہݨ تاں نعرہ ݙیواں، نقشبندیاں کوں نعرہ پیا ݙیندے چشتی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نعرہ مارو۔ ݙیسو جواب۔ سوہݨی قسمت، سوہݨا بھاڳ، پیر سواڳ، پیر سواڳ۔ قسمت، سوہݨا بھاڳ، پیر سواڳ، پیر سواڳ۔ سوہݨی قسمت، سوہݨا بھاڳ، پیر سواڳ، پیر سواڳ۔ ستی قسمت پئی اے جاڳ، پیر سواڳ، پیر سواڳ۔ ستی قسمت پئی اے جاڳ، پیر سواڳ، پیر سواڳ۔ ستی قسمت پئی اے جاڳ، پیر سواڳ، پیر سواڳ۔ تساں اپݨے عرس دے اتے گولڑے شریف دا نعرہ نہیں مارݨا، نہ تہاکوں اللہ توفیق ݙیسی۔ اساں ٻیٹھے مریندے ہیں، عرس نصیب ملت ہے۔ توجہ ہے یار، کوئی نہ۔ عرس نصیب ملت ہے۔ نعرہ گولڑا دا ہے۔ قادری چشتی نظامی پیر دا ہے۔ ساݙا من اے جیݙا صاف ہے، ساݙا سینہ اے جتنا کھلا ہے۔ اساں ہک نقشبندی پیر دا نعرہ تے او وی ٹھکا کے، سوہݨا ایویں تول کے، چک کے، لفظ دے اتے لفظ رکھ کے، دنیا دیاں شاعراں کوں، ادیباں کوں، تقریراں والیاں کوں، تحریراں والیاں کوں، علماء کوں، شعراء کوں ݙکھاؤ، اگر اعتراض کرن تو میں گھٹا کھویساں تو۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ یار، توجہ ہے یا کوئی نہیں؟ اجازت ہے، میں اڳوں آکھاں چا۔ واہ، واہ۔ نسبت خون پیغمبر، نسبت خون پیغمبر۔ لہجۂ حیدر ملے، نسبت خون پیغمبر۔ لہجۂ حیدر ملے۔ بس مکدی ڳالھ مکاؤں، ٹائم بہت سارا ہو ڳئے۔ ہے یقین محکم سیدی کوں۔ میکوں تاں یقین محکم ہے۔ انشاءاللہ تہاکوں ہوسی نہیں تاں جݙاں میں شعر پورا کریساں تاں تہاکوں یقین پورا ہوسی۔ ہے یقین محکم سیدی کوں بحق شاہ نصیری۔